بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ قیوم بیدار، حال احوال کرنٹ افیئر نا پروگرام تون نما خدمت آتے۔ اینو نن تینا دا پروگرام اٹی موجودہ ہرا کہ سیاسی صورتحال ءِ اور گچین کاری تا ہرا تیاریک مننگ اٹی ءُ، یعنی بروکا الیکشن کن، تو داڑکن ہر پارٹی جلسہ کننگ اٹی ءِ، جلوس آک مننگ اٹی ءُ، اور شمولیتی پروگرام آک ہم مننگ اٹی ءُ، ہر علاقہ ٹی، ملک انا ہر کنج اٹی۔ اور ہندن نن دہشت گردی نا ہم منہ واقعہ مسر، دافتا حوالہ ٹی ہیت مریک، اور دا کہ مسنگ پرسن نا حوالہ ٹی کہ نیاڑی تا جلوس اس اسکہ، داتا حوالہ ٹی ہیت کینہ۔ تو کل آن مست نن تینا اولیکو ٹاپک آ برین، اوڑان مست تینا مہمان نا ہرا کہ شرفدار مہمان اسٹوڈیو ٹی بٹنگانن، اوفتا تعارف ءِ کرفین۔ ننا اینو نا مہمان ہرا کہ پاکستان نا سفیر رہینگانے پیشن نا ملک آتیٹی، اوڑان بیدس سینیٹر رہینگانے، او ولدا صوبائی وزیر ہم رہینگانے، اسہ قبائلی ءُ شخصیت اس، قلات آن اوفتا تعلق ءِ، میر حسین بخش بنگلزئی صاحب۔ تینا پروگرام it نمے بخیر اٹ۔ کہ نما لکھ مہربانی، نما شکر گزار اٹ، منت وار it کہ نم کنے یات کرینورے۔ تینا پروگرام it کنے خواہفینورے۔ سر، نم کون انگا شخصیت آتے دا خاطر آن خواہفینہ کہ تاکہ عوام ءِ معلوم مرے کہ انت صورتحال اسے۔ اینو پگہ گچین کاری الیکشن نا تیاریک ءُ، ہر پارٹی کوشش کننگ اٹی ءِ کہ جوان انگا بندغ آک ہراتا کہ ووٹ بینک زیادہ ءِ، او ننا کنڈ آ بریر، ننا پارٹی کٹے، ہر اسٹ نا کوشش ءِ۔ تو نم دا سیاسی ہلچل ءِ امر خنرے؟ بیدار صاحب، ہرا داسکان کہ سیاسی ہلچل نا تعلق ءِ، ملک انا تہٹی ہر وخت جی۔ باید ہندادے کہ سیاسی ہلچل مرے۔ جی۔ سیاسی ہلچل نا نتیجہ ٹی مخلوق ءِ شعور رسینگک، بیداری رسینگک، اوفتا کہ ارے ذہنی تربیت مریک۔ جی۔ اور پبلک ءِ دا گڑا نا معلوم مریک کہ ملک ٹی دا وخت آ انت گڑا نا ضرورت ءِ، ملک ءِ ہرا کنڈ آ دروئی ءِ، لیڈر آتا کہ ارے تعلیم انت ءِ۔ جی۔ تو دا سیاسی ہلچل نا اسہ بھاز بھلو جوانو بہترو نتیجہ اس پیش تمک پبلک نا لیول آ۔ دا تو ہلچل نا ہرا داسکان تعلق ءِ۔ ارٹمیکو ہیت دادے، ہرا داسکان کہ سیاسی جماعت آتا تعلق ءِ۔ جی۔ دا دنیا نا تاریخ ٹی اور ہر وخت the public ءِ شعور تننگ، ایجوکیٹ کننگ، دا کہ ارے سیاسی جماعت آتا کاریم۔ کاریم ءِ، بالکل۔ انتئے کہ پبلک بریک تینا لیڈر ءِ ملک۔ دا تو لیڈر تینا تقریر آتا ذریعہ اٹ، تینا ملوک آ ءِ ہرا داسکان اونا شعور ءِ بیدار کیک، کننگ کیک، داڑان اسہ بھاز بھلو سبق اس کائک، بھاز بھلو کہ ارے پیغام اس کائک پبلک اٹی کہ داسہ دور کروئی ءِ۔ تو عموماً سیاسی جماعت آک کہ ارے تینا سیاسی ورکر آتے اور جلسہ عام ٹی کہ ارے عام پبلک ءِ سیاسی شعور ایترہ۔ بلوچستان ٹی دا ماحول ءِ نم امر خنرے؟ ہرا داسکان کہ بلوچستان نا تعلق ءِ، داسہ ای دہن سمجھوہ کہ دا ماحول داسہ آہستہ آہستہ کہ ارے ڈیولپ مننگ ٹی، ترقی کننگ ٹی، مستی ہننگ ٹی۔ جی۔ روزانہ اخبارات ٹی خنرے، ٹیلی ویژن آتے ٹی خنرے کہ ہر پولیٹیکل پارٹی بلوچستان ٹی بریک و گڑاس بندغ آک شامل مریرہ کہ اوفتا پروگرام تو اتفاق کیرہ، بھلو بھلو جلسہ کیرہ۔ جی۔ مثلاً دا وار نا دا نومبر نا 30 تاریخ آ بلوچستان نا سیاسی تاریخ ٹی، پولیٹیکل ہسٹری ٹی، یعنی کنا تجربہ نا حساب اٹ، داڑے کل آن بھلا جلسہ مس کہ پبلک نا اوٹی بھاز بھلو گیدرنگ اس مس۔ جی۔ ژوب آن ہلیس تا بہ گوادر اسکا اور ہرا کاران تفتان آن ہلیس تا بہ استا محمد اسکا تمام مخلوق بسس۔ جی۔ اور داٹی یعنی غیر متوقع۔ کسے داخہ در توقع الو کہ داخہ در بھلو مخلوق اس بننگ کیک۔ لیکن مخلوق بس۔ اور داٹی تقریر آک مسر، داٹی پیغام آک ہنار، داٹی کہ ارے باقاعدہ تینا بلاول بھٹو کہ ارے تینا بروکا پروگرام ءِ پیش کرے کہ ای پگہ کہ اقتدار ٹی بسٹ، ای انت انت کیوہ، نوجوان آتے کہ انت کیوہ، غریب آتے کہ انت کیوہ، ملک کہ انت کیوہ، وغیرہ وغیرہ۔ تو دا اینو پگہ ہلچل کہ مننگ ٹی ءِ ہندا ڈول اٹ میاں محمد نواز شریف صاحب ہم داڑے بس۔ او ملا، ملا مخلوق تو ملا مگر جلسہ عام کننگ کتو۔ ہندا ڈول حضرت مولانا فضل الرحمان صاحب بس۔ او بھلو جلسہ کرے، نواب آتیا، سردار آتیا، ہر جاگہ ہنار مخلوق اوڑتون کس شمولیت کرے، کس اونا جلسہ ٹی ہنا جلسہ کرے۔ تو دا ہلچل دا ہرا داسکان کہ تعلق ءِ سیاسی طور ای دا گڑا سمجھو کہ دا بھاز خوبصورت ءُ گڑاسے و بایدے کہ دا چلینگے۔ لیکن حسین بخش بنگلزئی صاحب، دا ہرا کہ پارٹی دا پن تے ہلکر، بھلا پارٹی کندا؟ جی، جی۔ ارا وار، مسہ وار، مسہ مسہ وار دا اقتدار اٹی بسن۔ جی، جی۔ ولے مخلوق نا حالت ہندن ءِ اور بلوچستان نا حالت تو بد آن بدتر ءِ۔ ای بالکل نے تو اتفاق کیوہ، بالکل ہندن ءِ، انت اس نم پاننگ ٹی ارے، بالکل ہندن ءِ۔ داسہ سوال دادے کہ اگر سیاسی جماعت آک سبخ ہلیر کہ او تینا اقتدار ٹی ہچ کننگ کتنو، اینو بلوچستان نا مخلوق اوفتیان بدظن ءِ، تو دا اسہ بھاز بھلو کہ ارے میسج اسے اوفتے کہ، کہ او تینا بروک آ دے تے سنبھالیر۔ دا اوفتے کہ اسہ بھاز بھلو میسج اسے کہ نما ناکامی نا وجہ غان کہ ارے نم ناکام مسنے، داسہ مستی نم انت خواہرے؟ تو کنا خیال دا گڑا کائک کہ پولیٹیکل پارٹیک ضرور دا گڑا ءِ محسوس کرو کہ پبلک نا داخہ در ناراضگی و مایوسی نا جواب انت مننگ کیک کہ نن اوفتے پریکٹیکلی پارلیمنٹ نا ذریعہ اٹ تننگ کین۔ بنگلزئی صاحب، اسہ پین ہیت اس ہرا کہ گوادر نا حوالہ ٹی ءِ، گوادر دا وخت آ پورا دنیا ٹی پنی مسک، سی پیک نا سوب آن، پورٹ ئنا جوڑ مننگ آن سوب آن، اور لیکن داسہ کہ گوادر ٹی ہرا واقعہ مس، دا مسنگ پرسن آتا نیاڑیک بسر، دانا انت پس منظر ءِ؟ ہرا داسکان کہ دانا پس منظر نا تعلق ءِ، پس منظر زیادتی ءِ۔ پس منظر دانا زیادتی ءِ۔ زیادتی۔ ای دا گڑا ءِ ضرور پاوہ کہ ننا نما معاشرہ ٹی اسہ متل اسے، براہوئی ٹی متل پارہ تے، مثال اسے۔ مثال، جی۔ کہ حکومت کہ ارے مائی باب ءِ، لمہ باب ءِ۔ لمہ باب ءِ۔ لمہ باب ءِ۔ ہرا داسکان کہ حکومت نا لمہ باوہ مننگ نا تعلق ءِ، ملک ئنا ہر شہری حکومت آن ہندا توقع ءِ کیک کہ حکومت ٹی لمہ باوئی و شفقت اس مرے، جی۔ اولاد کے، اولاد ءِ او تینا سینہ ٹی ہلے، تینا بغل ٹی ہلے، اولاد نا کاٹم آن کہ ارے تینا دوئی ءِ خوش کے۔ اگر حکومت کہ ارے تینا نالائکی تا وجہ غان، تینا بیکار انگا پالیسی تا وجہ غان، ناکام انگا پالیسی تا وجہ غان تینا اولاد ءِ اور تینا پبلک ءِ سنبھالنگ کپک تو نتیجہ دادے کہ مخلوق کہ ارے دانا خلاف احتجاج۔ دا مخلوق یا بدظن ءِ یا ناراض ءِ یا ورناک ناراض ءُ، پیشن ءُ یا مش تیٹی ءُ، دافتے دا ملکی دائرہ ٹی امر اتنگے؟ واللہ ای نما خذمت آ ہندا گزارش ءِ کیوہ کہ بالکل دا کل ملکی دائرہ ٹی بننگ کیرہ۔ اگر وفاقی اور صوبائی حکومت ٹی داخہ درو لائقی اس مرے، داخہ درو قابلیت اس مرے، داخہ درو ویژن اس مرے کہ ہرا ڈول اٹ نی اوفتے تینا طرف آ چکنگ کیسہ، اوٹی مہر، محبت، مہربانی، است خواہی اور ایلو ءِ کہ ارے تینا محبت اٹ تینے آ کنڈ آ چکنگ، دا بھاز ضروری گڑاسے۔ انت دا مسئلہ نا حل ارے کہ نی احتجاج کر، مش آن لگہ یا پیشن ملک آ ہن؟ انت دا جمہوری عمل ٹی اوار مرسہ دے کہ جدوجہد مننگ کیک؟ سر، گزارش دادے، دا ریسیپروکل ءِ۔ ریسیپروکل نا مطلب دادے کہ انت ڈول اٹ کہ حکومت نا بیہیو مرو، حکومت نا ہرا ڈول اٹ کہ ارے، قدر شائستگی اٹ کہ حکومت تینا پبلک تو شائستگی اٹ کہ ارے سلوک کرو، پبلک ہمو ڈول اٹ اونا جواب ایتک۔ لیکن ہراد اسکان کہ اگر حکومت شائستگی اٹ، مہربانی اٹ، جوانی اٹ تینا پبلک تو صحیح انصاف کننگ کپ، اونا نتیجہ ہندا مریک۔ ای دا گڑا بالکل صحیح سمجھوہ کہ ہراد اسکان کہ دا ڈول اٹ احتجاج کننگ نا تعلق ءِ، دا اسہ بھاز بھلو جدوجہد اسے، دا اسہ بھاز بھلو سلسلہ سے، دانا امیڈیٹلی فوری طور تو یقین نتیجہ غاک پیش تمپسہ، دا بھاز بھلو سلسلہ سے۔ مگر پدا ہم داٹی کہ ارے ٹیسٹ حکومت آتا ءِ، حکومت آتا ءِ، حکومت آک ہر کس نا کہ مریر، کنا مرے، نا مرے، زین، دا اسہ پیرامیٹر اسے کہ نی پبلک تو انت ڈول اٹ کہ ارے سلوک کننگ ٹی اس۔ نا سلوک نا جواب جوانی اٹی، جوانی اٹ رسینگک۔ نا سلوک نا جواب تلخی اٹی، تلخی اٹ رسینگک۔ دا قدرت آ اسہ بھاز بھلو فیصلہ سے اور ہیومن سائیکالوجی ءِ دا۔ دادے کس ڈینائی کننگ کپک سر۔ میر صاحب، نم پاکستان نا سفیر رہینگارے پیشن نا ملک اٹی۔ جی۔ سابق سینیٹر مسورے، سینیٹ it نما توار بڑزاس اور ہندن صوبائی وزیر نا ہم حیثیت اٹی قبائلی حیثیت اس ہم نما ارے۔ نم دا مسئلہ غاتا اسہ حل اس پابو کہ دا مسئلہ غاک ہمہ ہرا ڈول اٹ جوان مننگ کیر؟ دا اور ورنا تے انت کلہو ایتسہ؟ ہرا داسکان کہ ورنا تا تعلق ءِ، ورناک تے ای دا کلہو ایتیوہ کہ صبر، تحمل۔ ارٹمیکو ہیت دادے کہ ورنا تے کہ کنا مین پیغام دادے تعلیم۔ اور حکومت کہ کنا پیغام دادے کہ پبلک ءِ اولاد آنبار سنبھالر۔ دا کنا پیغام ءِ حکومت کے، دا کنا پیغام ءِ نوجوان آتے۔ نوجوان آک اگر فرض کرے تعلیم نا کسر ءِ ہلیر تو ای ہندن سمجھیوہ کہ دانا اسہ بہتر ءُ نتیجہ اس پیش تمنگ کیک۔ دا تینا زندگی ءِ جوڑ کننگ کیرہ، the public نا زندگی ءِ جوڑ کننگ کیرہ، دا ملک نا قسمت ءِ بدل کننگ کیرہ، دا بلوچستان نا قسمت ءِ بدل کننگ کیرہ، صرف تعلیم نا حوالہ اٹ۔ اور the public نا ہرا داسکان کہ تعلق ءِ، او تینا ووٹ ئنا اور شعور نا ذریعہ ٹی ارے، اسمبلی تے کہ ارے بدل کننگ کیک، چینج کننگ کیک، بہتر ءُ بندغ آتے کننگ کیک۔ اگر بہتر ءُ بندغ تینا ووٹ ئنا ذریعہ پبلک آتے اونا نتیجہ غاک جوان پیش تمرہ۔ بنگلزئی صاحب، نما بھاز بھاز منت وار کہ نم بسورے، جوانو، گچینو ہیت ہم کریرے اور سلاہ و سوج ہم تسورے اور انشاءاللہ بروکا پروگرام تے ولدا نن نمے زحمت ایتنہ کہ نم ببو۔ شرفدارک، حسین بخش بنگلزئی صاحب اسہ تجربہ کار و سیاست دان اس ہم ارے، قبائلی شخصیت اس ہم ارے، سینیٹر ہم رہینگانے، سینیٹ اٹی پالیسی ساز نا کردار ءِ ادا کرینے، ہندن صوبائی وزیر نا حیثیت اٹ اور ملک آن پیشن پاکستان نا سفیر ہم رہینگانے، لہذا او تینا ہراکہ تجربہ غاکو اوفتا روشنی ٹی انت اس کہ روماغا پارے، میسج تس، بایدے کہ the message Athiya نن عمل کین اور بروکا ہراکہ گچین کاریک مننگ اٹی ءِ، بایدے کہ نن جوانو اسمبلی کن تینکن ہندنو نمائندہ ووٹ ایتن، انتئے کہ ننا ووٹ انا بھلو اہمیت اسے، دانا کہ ننا ووٹ انا اہمیت آ ای پاو کہ کنا اسہ ووٹ اسے انت مریک، دا ہندا اسہ قطرہ قطرہ پہ دریا جوڑ مریک۔ لہذا ووٹ انا بھلو اہمیت اسے، تینا ووٹ انا صحیح استعمال ءِ کبو اور ننا برز ٹی وی ءِ سبسکرائب کبو، قیوم بیدار ءِ موکل ایتبو۔ اللہ نما نگہبان۔